ندر پہ یک شخصے ءِ نام ءَ کہ آ نام تعارف ءِ محتاج نہ انت۔ آ شخص ءِ نام واجہ میر اسداللہ بلوچ، بلوچستان ءِ سیاسی لیڈر۔ مرچی بلوچستان ءِ تہا مخلصیں مردم شمارا کہ گندگ ءَ کہ آ واجہ میر اسداللہ بلوچ کہ آئی کرد پہ بلوچ راج ءِ واسطہ، پہ سرزمین ءِ واسطہ یک توارے برجم۔ چو روچ ءِ روشنائی ءِ وڑا واجہ میر اسداللہ صاحب ءِ نام روشن انت۔ پہ یک مردمے ءِ لنکک ءِ چست کنگ ءَ روچ ساہگ نہ بیت۔ واجہ میر اسداللہ بلوچ مئے شان پنجگور ءِ، اے سرزمین ءِ بچ، بلوچ قوم ءِ راجی راہشون واجہ میر اسداللہ بلوچ۔ آیا مخلوق ءِ کم ذہنی و کم علمی ءِ سبب ءَ یک انسانے ءِ شخصیت کم نہ بیت؟ ما ہمے سرپد بیں کہ آ انسان ءَ را وتی زندگی ءِ بہتر کنگ ءِ خاطرا سیاسی تعلیم حاصل کنگ لوٹی، چو کہ گوشاں، تعلیم سفر ایں پہ علم ءِ حاصل کنگ ءِ واسطہ، علم منزل ایں تعلیم ءِ۔ گپ سمجھا اے وڑا شمارا آئیگی ایں وتی کہ تعلیم کچی ءَ بگرے تا تہا ہمے وڑا تک دیما تو وتی منزل ءَ برے، آخر کار تئی سفر ءِ انجام چی؟ علم ایں۔ گڑا اے انسان کہ جستیں اسمبلی ءَ سر باں، منی کیاشی سیاسی علم ایشاں نہ سکتا، بلے واجہ میر اسداللہ بلوچ بی ایس او ءِ زمانہ ءَ چہ سیاست کنگا ایں، وتی مخلوق ءَ را شریں بہتریں طریقے ءَ نمائندگی کنگا ایں۔ ما امید کنی کہ منی وائس شمارا دوست بی، شما اشرا شیئر کنی، منتواراں۔ من عبدالحمید، سوشل ایکٹیوسٹ پنجگور۔